تابستانی مزه‌دار می‌خواهید؟ پس به بورک بیایید. سویا، نیمکت، غذای پسندیده و موسیقی تسکین بخش. مزه تابستان را محض اینجا بچشید. بورک، همیشه لذیذ. شهلا دولتова به برنامه آمد. یحیی جان رو نیز شما در برنامه دیگری دیدید. آنها آمدند، همراهشان بهادر جورایف نبود و حسی کنجکاوی من بالا گرفت. تصمیم گرفتم که در این برنامه بهادر رو دعوت بکنم و اینک بهادر جورایف مهمانی ماست. سلام عزیزان، سلام شما رو به بهادر میرسانم. السلام علیکم کوز جان، سازی خوبه؟ بسیار خوش آمدید. سلامت زنده باشید. با فکرم از برنامه‌های پیشینه خیلی در تشویش افتادید. چی گپ میشده باشه، چی گپ میشده؟ بله گفتم که روزمره یک مجرد زنگ میزنه برنامه‌اش تکریم ای شالو قضیه است. چه روز خیلی گپ مون گرفتم گمشه مثلا اومد گفتم داوید پیش یک روز اومد برنامه کنی. بله، چی حادثه‌ای که سر بزنه در حیات ایجادکاران، یگانه جایی که میآیند حرفشان را میگویند برنامه ما است. روزی دیل میکنن. بله، یعنی من بسیار افتخار میکنم بهادر که انسان ها در برنامه ناگفته ها یک جایگاه برای خود پیدا کردن، برای ابراز نظر، برای ابراز سخن. این خیلی خوب است. و اکنون امروز شاید بیننده ها سخن های شما رو، گریه های شما رو، داد و فریاد شما رو انتظارند. بهادر جان چی میگویید؟ ممکن گریه کنی برای شهلا. تمام شد همکاری های شما با شهلا؟ حاضرش دکا خیلی شید همکاری نکردیم. مقصد ای قریب یک ماه شده؟ بله. توی آمادگی بده خیلی میدونی که نیستن که شما نم توی پیشکی میان، اما توی رخ گذرانده استیم یک جای بعد او برای خودش من برای خودم تو توی بوچیدن بود چند توی آماده استم. مقصد یک جایگه ولی فکر کردیم که توی را میگیریم یا نمیگیریم. شهلا جست و گریزان از این طرف به طور دیپلماتی جواب‌های داد، اما سببش رو نگفت که چی است. سبب فقط کار ایجادی است یا اینکه یگان سبب دیگر دارد؟ نه یگان سبب دیگر، فقط کار ایجادی است. اگه ما قرغندم اون میخواد دوشنبه بیا، روز یکم دوشنبه دومد مثلا او را نکی بسیار تویش طرف دوشنبه دای. اینا ما وقتی توی قرغنده میشم او دوشنبه دومده رفتم در پرابلم میشید است. اینا خیلی چیزایی ده. شاید مسئله پولی باشد. نه مسئله پولی بین ما خیلی چیزا شیدن نمیتونه. و مسئله همین توی که مقصد او دوشنبه ده 24 زکازو طرف دوشنبه داشتی سیوده با میخواد که ایجادا بیا زندگی کنه خودش. نمیدونم پس چرا شما نمیخواهید بیاید و دوشنبه رو تسخیر کنید؟ در دوشنبه کو کنسرت میمونید هر سال، تالار پر میشد، میدونید که مخلصانتان زیاد است. چرا نمیایید به دوشنبه؟ ولی فکرش نکردم روزی که روز طرف برای که چند تویمون همش ولایت خطلون ده خختون رو دو دیگر با هم سازش نکنید چی میشود؟ پیش ولی فکر کردن نیستیم تو درجه را. در تویی که پیشکی گرفتید یک جای برآمد میکنید گویا که هیچی نیست. خیلی ما اکتیور و اکتریسای مثلا ما میبرویم توی دیگه اون قچخه رو همو هسته مقصد بعد پس ایتی او دیگه طرف ما دیگه طرف. دشوار نیست؟ دشواره، همون صحنه ده کمک دشواره. بعد صحنه ده خیلی رول بازی کردن کمک دشواره. چه که همه وقت صمیمی بود کم خیلی رول بازی میکنیم دوزی. چی دشواری دارد؟ مثلا همون سرودها همون سرود، همون رپرتوار، همون رقص و بازی چی دشواری دارد؟ حاضرم هسته همون چیزی میگم بیچاره گپ ما میگیره. مقصد ما مرا چیزی میگه گپش میگیریم. این خیلی یگان چی باین مونده نیست و نمیدونم چه که دل تونده چی رنگی که صمیمی نیست همین چیز. چرا دوشنبه نمیایید شما؟ دوشنبه اکما نمیدونم تو خونگی ها نمیشه یا تا جایی که من میدونم دوشنبه شما برای بازی فوتبال آمدید. فوتبالی که ایجادکاران، بلاگرها و مجریان میانی هم تشکیل کردن. این فوتبال یک بهانه است که به دوشنبه بیاید شاید در یک جای دوشنبه شهلا رو ببینید یا چی است؟ این چی گپ است؟ گیری خیلی میشه. نه خیلی همش خیلی فوتبال که خیلی چیزا نه بسیار دوشنبه میام. ما هر هفته ممکن دوشنبه دارم برای که هر هفته نباشم یک تا دو تا توی دارم در دوشنبه.
набошад. Ҳамин ҳафтаи наштагӣ я ту ё 2 ҳафтада мешавад я ту ҳатман мешавад. Дигар туём тарафи ҳамин вилояти Хатлон ҳамин Қирғану ҳамҷодай шаҳлом мехоҳад ки иҷада чӣ кунад. Дар душанбе масалан кор бошад дар душанбе бинам. шумо чӣ? Ман мехоҳам ҳамин чизаҳо ҳозир вазъият нест. Вазъият намемонад ки душанбе да биём. чӣ вазъият чӣ намемонад? Вазъият чӣ аст? Хонагиҳо, падар, модар, зан, гудак ҳама Қирғанданд. Ман наметавонам ҳамаро партам душанбе биём да. охир аз душанбе то шаҳри Бохтар ҳамагӣ 1 соат роҳ аст. Бале. намешавад ки инҷо биёед кор кунеду бегоҳӣ хона биравед? чунки ман медонам дар душанбе дар хуҷанд дар тамоми ҷо шуморо дӯст медоранд ва мардум даъват мекунанд ба шодиву хурсандиҳояшон. бале мо то Ӯзбекистон ҳамин як моҳда як бор мерем то Ӯзбекистон. фарқ надорад душанбе хуҷанд Ӯзбекистон кор макардан мегирам. ҳамин шаҳлодам хеле чизасе ки мақсад душанбе мехоҳад дар душанбе бошад. акнун дуюм қисми суруди падарро ки Яҳьё Сароид ваъда кардед тавассути шабакаатон шабакаи ютубатон баъди аз ҳам ҷудо шудан баъди қатъ шудани корҳои эҷодӣ акнун чӣ кор мекунед ин таронаро? не ӯ Яҳьёро таронаша ӯ худаш медонад мақсад Яҳьё хабар дорад ки шумо аллакай дигар кор наметавонед бо ҳам? не Яҳьё да ҳеҷ чӣ намегем. ма баъд Яҳьёро клипҳоша кардастем Яҳьёда клипҳо бурдастем ӯ Яҳьёда хайма кор мекунем. Ман шалоқатиам кор мекунем ҳамкорӣ мумкин мешавад барое ки як бора ҳама чиза канда намешавад. яъне шумо оҳиста оҳиста худро кандед? оҳиста мумкин агар оҳиста худро меканед? ҳамин мешавад. барое ки агар як бора биканем ман фикр кардам ки шояд аҳли хонаводаи шумо муқобил баромадан ҳамсаратон шарт гузошт ки ё кори ҳунарӣ ё ман ин хел. не мара ҳамсарам Шаҳлора Аҳмада бисёр дӯст медорад. Шаҳлора очаи ма дӯст медорад, дадам, акам ҳама авлод Шаҳлора дӯст медорад. хабар ёфтанд ки шумо ҷудо шудед? хутор чира якум ошара давид пештон омад гуфт ака орзу ман ҷудо шидам ман исусура ҳама тамошо кардаги ҳама тамошо мекунад барномаи шуморо. ҳичи нагуфтанд? касе мада одамои наздикам одамое ки ҳамин наздикоман дӯстоман бародароман мегӯянд ки шумо набояд ҷудо шавед. мақсад зур рафтестем туётон зур обрӯтон зур клипҳо ҳама зур ҳама чӣ хеле аввал буд ҳама хелем шумо биёед одамое ки мутилшик мегӯянд ку медонед одамони иғвоангез мегӯянд кори хуб кардӣ ҷудо шудӣ ӯ қатита мост нестай хеле чӣ мекунанд хай киҳоянд киҳо мегӯянд ки хуб кардед? бисёранд хеле одамо ҳар якташар номбар кунем мумкин 1.5 соат фақат барноматон номбар лекин ман дидам шумо фоловер дар саҳифаи Шаҳло ҳастед ба якдигар яъне алоқаи шумо дар Инстаграм канда нашуда? не намешавад ки дар Инстаграм канда. мо ки ҷанги сахтам наштем ки хеле ҷанг шида ҷудо шудем. мо бо маслиҳат гуфтем ки хеле беҷангу ҷанҷол шуда бошад агар. бале ӯ одами беҳтарин ӯ Шаҳло қатъи ҷангам карда намешавад. чаро аслан вақте ки одамҳо аз ҳам ҷудо мешаванд айби якдигарро фош мекунанд аммо шумо ҳеҷ намехоҳед на Шаҳло мехоҳад гап задан на Баҳодур. оле шумо бовар намекунед ман чира дидам ютубда хеле шумо да подписатсияем ютубда буромад Шаҳло Давлатова дар барномаи ногуфтаҳо гуфтам ози ман ҳамин қасё кардагие ки акай орзу кардиди каса лекин ман хеле кофтам нагуфт ҳечи не ки хай ӯ нами Шаҳло ҳам хеле духтаре ки одаме ки нами ҳози бадиш мекунад ку то 10 минут 15 минут асабӣ мешавад. ман мешавам хой кунам асабӣ ғазаб 15 минут мегзара автоматики алиш мешавад. чӣ гуфт аёдаш мебурад мегӯяд монам ман хушбахт шавам чӣ шавад ки мара дигар фикр ман накунам. Яҳьё дарак дорад ки шумо Яҳьё хеле мо ин чизода набояд Яҳьёро даракдор кунем. ман Яҳьё қайти то ҳозира кор мекунам ҳама чизша худам мекунам. кӯдако аслан шоҳҷаҳону инҳо ҳам намедонанд вале ин барномаро агар бубинанд огоҳ мешаванд. ӯ барнома намебинад ӯ барнома тамошо намекунад ва барнома ҳам телефон намегиранд бо бозиҳои худаш бозию ҳам хеле чизо ва ё да барнома интереси нест кӯдакода. акнун
امسال کنسرت نمیشود یا اینکه کنسرت رو هم میمونید و دو کس میاید روی صحنه گویا که با هم رفاقت و همکاری دارید ما خیلی اینترست نه که ورزو دشوار است ما در بعد نمیفوره خیلی ای هم دیگری خیلی چی باشی و خیلی همکاری نمیفوره ما خودم خیلی اومدگیم که گپی ما را باید بگیرد گپی ما گفتم همو گپ باید باشد. چرا گپی شما رو شهلا نگرفت دوشنبه اومد در بختر نتوانست بماند؟ نمیدونم ما که حضور من نمیدونم اگر شهلا پس بگردد به بختر برود همکاری های شما باز شروع می شود؟ بله خیلی که شاید شنبه با همکاری میکنیم اینجا دا میگذاریم خیلی ما خودم در فکر ما است از طرفی ما دا همه میگه که تو باید طرف دوشنبه برای دوشنبه دا همکاری کنیم ما گفتیم ما میگم ما مودم که ما مقصد دوشنبه دام توی دور میرم خلقان دام توی دور میرم کلوب دام میرم خوجان ازبکستان مقصد رفتم آدم پرابلم نیست ماشین در تایپ مونه بوجه رفتم آدم میگم که خویم فکر میکنم شالو خیلی نه جادوجه فعالیت که این دسته کلیپ کردم یک جدا هم سرودایی که هم خدم کردگیم همو را کلیپ کرد خیلی شده ساکن میبینیم با چی میشه قسم دومی سرود یحیی رو میبرید یا نه؟ اوه جو تیاره و میبریم یحیی ما در فرزند خدمه او خطی اکنون شبکه رو چیکار میکنید؟ از هم با شهلا که جدا شدید شبکه یوتیوب شما شبکه شهلا و بهادر نام دارد همین خیلی است؟ بله بهادر و شهلا چی خیلی تقسیم میکنید این رو؟ تقسیم نمیکنم فورش هم خیلیتون پدرکش میکنم شبکه رو چند علاقمند دارد؟ 350,000 360,000 360,000 یعنی آماده اید که این شبکه رو به شهلا بدید؟ ها پدرکه به یگون بحث؟ نه به هیچی ایوال هم یگون با نمی گفت که این ایمای ای ایتای توی ها رو چی خیلی میکنید؟ فایده توی چی خیلی تقسیم میشود؟ فایده را ما چی خیلی میکنم همون در روزیه چی خیلی یعنی چند سوم شما میگیرید و چند سوم شهلا میگیرید؟ او دا فرق نداره این نمی چیته تمام مقصد با ما او را 50-50 هست؟ او بعد او 50 در 50 داده که ورزو برای که همه چیز شما میکنم کلیپ شما میکنم فرما شما میکنم همه شما میکنم خاطر من چی ندارم حساب کتاب ندارم عجیبی بس مثلا قهری باشی و در نزد مردم بگویی که نه ما اشتیم در توی مرکه ها یه مردم هم میدونن و خیلی نه که همون میدونن با همون قضا میزنن میگن که خیلی چند سو میایی من میگم من خودم تو خودم میخوام نرخ میام شالو خاطی چند سو هنرمندان بالیوود در هندوستان دشمن غدار یکدیگرند ولی در یک فیلم نقش میآفرند و نقش عاشقان را میآفرند گویا یکدیگر را دوست می‌دارند یعنی صحنه هنر همین است اما با این بغض زندگی کردن بسیار دشوار است چقدر میتوانید شما با این بغض زندگی کنید و در پیش مردم وانمود کنید که همه چی خوب است در حالی که خوب نیست چقدر 1 سال 2 سال چند مدت من نمیدونم ممکن همون توی دور زن زیستن نمیشود من میگم خیلی بکنیم نمیشه کند یگان توی شد که تنها رفته باشید نه بسیار توی میشه یا خیلی توی زن میزنم مقصد خود توقع میگه شالو دم زن میزنن تنها شو بار میگه که شالو را توزی را توی شما میگیرم توزی را تلفن همون نمره ما زن میزنم برای شالو توی میگیرم شالو دا فکر میکنم که شاید باز یگان سبب دیگر باشد یگان اسرار سری دیگر باشد که نمیگوید گپ زدن نمیخوای؟ نه اصولش نمیخوام گپ زدن لیکن سببی بسیار ترش نمیگه از چه گپ زدیم همیان کاری جدی سببی اساسی خیر اگر گپ زدن نخواهید بیایید به فوتبال برمیگردیم فوتبال تشکیل کردن ما یک کمانده کردیم بازی کردیم خیلی با کی بازی کردید؟ ما یکم بازی ما با ایم گروپ بود کی با کی بازی کرد؟ کی برید؟ کی باخت؟ از اول چطور سر شد؟ 16 بلوگرو عثمان شما بود خدمانسکی کمانده ما بود کمانده توجیکان بود و اکای منصور دکاس ایم گروپ اکای مونیس رویان برنده و تیوی ورزیش همین بود 16 کمانده بود یکم بازده 8 کمانده پرید من دیدم در اینستاگرام بعضی مجریان همین برنده های توی ها در ستوریز های خود گفتند که
بازی فوتبال با پیش ما چمپیون چی میشیم. شد؟ ها چی شد نتیجهش؟ اما یکم بازی بر اومدن، یکم بازی باید دادن پریدن. کی بود همون برنده ها؟ با بسیار بلوگرها ما چمپیون بودن. همون ما چمپیون گفتگو پریدن. یکم بازی داد. آسون نیست نه؟ آسون نیست فوتبال بازی کردن. آدمی که 24 ساعت میخورد و خواب میکند یا که یک بار دویدن و جهیدن و پریدن. بله برنده بوده قیم بود. کماندارشون ده گنده قیم بود. فوتبال هم گذشت، همش گذشت. وقتی فوتبال آمدن با شهلوا خوردید؟ وقتی فوتبال دا سوز بودیم خطیش. وقتی همه فوتبال سر شید اون کنفلیکت هم سر شید. اون وقتی فوتبال شید حضیراش دا فقط همه روز خطی زندگی کهستم. یکون نقشه برای آینده نقشه ندارم، هیچی نمیخوام ولی نقشه کنم چی کنم. همه روز بعد یکون چی فکر دا آمدم بعد نقشه میکنم. به نقشه میشود مگر؟ 100%. به نقشه 100%. هر روز همین روز زندگی میکنی تمام. گو وقت نقشه میکشی اما زندگی یک خیلی میشود که نقشه ها همه برام میخواد. زیق میشین ده با همین نقشه را کردم زیق همون ده نقشه کشیدن نکنی همین روزا خطی زندگی کردن کنی تمام. از نقشه کشیدن میترسید؟ نه نمیترس. من خیلی نقشه میکشم. میدونی چی خیلی نقشه میکشم؟ خیلی یکی همین شبه هم خیلی میکنم خدا خواه میکنم. نه خیلی میگم من خیلی میکنم ما باید این کارا بکنم میگن که نمیشود. خیلی اگر بکنن یکی نشود جدام پژمرده میگن چی بگم خیلی میشود نمیفروشه غمگین میشود. اما شید نشید با دیگریش هم خیلی من بسیار نقشه میکشم نمیشود. بعد سخنهای شهلا در برنامه ناگفته ها رفیقان زنگ زدند؟ بله هر نمی اینستاگرام دا زنگ زنیم کفونگه تلفن یک مینوت خواب نمیکنه. چوکد اینقدر شالو که با دخترها هست ما و فیزای ما ایو خطم هم کار نمیکنین. خیلی گپ بسیاری بده. کارهای کارگردانی رو ادامه داده ایستادید؟ بله من رژیسوری فقط همون کلیپای خودم یحیی که شالو دا فقط ای خودم دا بگم دا نمیکنم. چرا؟ مثلا یگان سراینده پیدا شود و بگوید که میوزیک ویدیوی ما رو تهیه کنید نمیکنید؟ نه من در بسیار خیلی آدم من اول ارانجروفکا میکردم یا 4-5 سال پیش بسیار حافظو خطی هم کاری کردگیم. اول فقط توی میگشتم یکی همی 2-3 کلیپ کردم گذشت کلیپ دیگه فقط خدمت کار کردم. ارکین زنگ گرفت ها؟ ارکین زنگ گرفت یک ماش. با ارکین همکاری نداره دیگر؟ نه با ارکین برادر اومده برادر همین رنگی اکای ردنوی ما ارکین مسئله میگیرم میگم همینجا چخی کنیم اینجا چخیری کنیم من خیلی شیدم او را ای با موشا گفتن ارکین دمیگم. این اولین ازدواج ارکین بود ها؟ اولین. تا این دم زن نداشت؟ نه چند ساله شده بود؟ 33 خیلی دیر زنگ گرفت. خیلی دیر. چرا دیر زنگ گرفت؟ اوشا نمیدونم اولا نپرسیدم. بعد خیلی من حیاتی شخصی یک از چی نمیکنم. پرسیدن که چی با خیلی کردی چی خیلی. در مسئله شهلا نقطه نظر ارکین چگونه است؟ ارکین موراولی یک جا میکنه با فکرم. من فقط ارکین داوداوی همین چیزایی. هر روز خطیم درباره همین چیزا میزنم. اگر شما باید سوچین شما زیزده این شما یک جای تا همین چه آمدگین آدم‌ها 1 سال 2 سال پیدا میشون ای نظر مقصد میمونن یا خیلی گپورا گم میزنه شما تو ها زیرا این چخیری که شما توی میرین چخیری که شما ابرو دارین چخیری که شما کنسل میمونین راستی گپ که روز ما رختم در نمیتو همین چیز تو این خیلی تو او خیلی میگه من حیران بشم در خودم خیلی درجه دا باشم خودم در نمیتو این اوزی در نظر من چخیری که شما ارزی ایسای فینکو شما دا ممکن همه خیلی نیست. راست گپ بهادر جان من هم مثل خودتم حس نمیکنم اصلا حس نمیکنم. من شما اومد اوزی ارزو ایسای فایده خیلی این مرد خطی سلام کردن این مرد خطی شیشتن این مرد خطی صحبت کردن خیلی ارزو بوده گیدم و دا بوده کی ولی ما چند وقت شد که رفاقت داریم خیلی عادی مثل همه آدم ها. آنه که ما ایوال همی شما را مقصد خیلی میگفتیم ولی یه آدم خطی شیشته صحبت کردن تشکر ارکین جان. خیلی
ам хеле эркинам баъдам мегаям хеле одаморо мебинам қатима бозорак хай намедонам барое ки бисёр одам сурат мегиранд ягон ҷода мерам ягончо мехарам одам меян сурат мегиранд баъда ранге ки ҳоли оддӣ эрки мегӯянд дидӣ ту қати сурат гузизам ман саҳнаодам медорам туи пиёдаи офизову бисёр мешаванд ранг ман хизмат мекунам ёшаю кӯдака чия ман касе мия намия ман эҷом хеста ҷош метам ман хелеҳо аз худ мераванд яъне шӯҳратон чун онҳоро мебардорад ки фаромӯш мекунанд ба май дода мешаванд ба банк дода мешаванд худро аз даст медиҳанд худро бой медиҳанд дар ин бозӣ кӣ ҷое мерем медонам ман агари ман хеле ҳамин санъаткор намешидам офис намешидам медоромадам ягон кас айҷош хеста қатим салом намекард ман медонам любой ҷодам медорам айпиши ягон корпор ё ай граница мегзарам ҳама айҷош хеста салом карда ҳармат ман ҷош намонда кором тез буд мешава ман ҳамаи одамо хеле одамо раҳ да мегардем душанбеда гаё ман мекунад о бодур ҷураев ҳамин ҳурмат мекунанд ҳамира худаш мада ай замин то осмон ҳамин надорам ки ҳамин хеле чиза мада худо додай ман ба туи эркин рафтам дар туи эркин ҳамроҳи шаҳло баромад кардед ҳамон вақт қаҳрӣ будед аллакай анаму рӯзо охирон рӯзо буд да иҷо омадани шаҳло ман ҳам бо таассуф имрӯз ба моҷарои зиндагии шумо ба моҷарои эҷодии шумо назар меафканам зеро бо ҳам шумо корҳои хуберо пешкаш мекардед мунтазир мемонем ки корҳои ҷадидро ва махсусан кори аҳёро шумо кай пешкаш мекунед бале бале ҳам мавзӯи падар ҳам мавзӯдай оқибаташ чӣ мешавад оқибатиш секрет оқибаташ ҳама клип да тамошо кунанд ҳозир хел бигем баъд интерес намешавад кӯрзо клип да тамошо кунанд ба ҳар ҳол он марди зишт ки нақшашро Лангариҷон бозӣ кард ба мақсад мерасад ё на молу сарват ба кӣ мемонад клип да тамошо мекунем баҳодур шумоам намехоҳед розҳои эҷодиро бикушоед бале бале клип да тамошо мекунед шумо хеле ки яким қисмиша тамошо карден гиря омад дар чашмтон димшдам ҳам хел мешавад пас муваффақият таманно мекунам баҳодур сипос ки омадед ташаккур мегӯям баҳодурҷон ба тамошобинони шабакаи ман чӣ мегӯед ман худам тамошобини шабакаи шумоем ташаккур ман худам тамошобини шабакатонам мада интересни ҳамаи ногуфтаҳои шумо хеле хай ҳаста барнома бисёран хубано не ки ай шумо якум дараҷа психологен ман шумо хай аввалам мегӯм ки психологен медонед чӣ хеле кунед чӣ хеле гап занед ман ҳама ёда чӣ дар дилшон орзуи пок доранд ҳамашон амалӣ гарда мегӯм фақат барномаи кай орзура интизор бошанд саломат бошед ба баҳодурҷон ташаккур мегӯям ки таклифи моро рад накарда баъди ин ҳама моҷароҳои эҷодие ки байни баҳодуру шаҳло сар зад боз ба барномаи ногуфтаҳо омад ҳамин муҳаббат нисбат ба шумо аст ки мо ҳамеша барнома таҳия мекунем ва пешкаши шумо месозем ин ҷо барномаи мо ба анҷом мерасад сиҳатманду сарбаланд бошед хайр ин чӣ калима аст аз кадом забон омадааст ин ҷо чӣ маъно дорад ба ҳамаи саволҳо аз важаҷу нуқтати ҷ ҷавоб пайдо кунед